منی چماں چہ یکے در بیت، منی چک گار نہ بیت۔ گمشاد ءِ گناہ و خطا ہمے بیتا، بس بلوچے۔ بلوچستان ءِ شہر تربت ءَ بیگواہ بوتگیں مردمانی کہول ءُ نودربرانی چیردستی ءَ بیگواہ بوتگیں نودربر بل نگور دشت ءِ جاہمنند دودا، گوبرد مند ءِ جاہمنند گمشاد گنی بلوچ ءُ بل نگور دشت ءِ جاہمنند پوریاگر نوربخش حبیب گوستگیں روچ ءَ کراچی ءَ چہ مبینہ آوار جنگ ءُ بیگواہ کنگ بوتگاں۔ مروچی تربت ءَ اشانی زوت ءَ چہ زوت آجو کنگ ءِ درگت ءَ تربت پریس کلب ءَ چہ روانکے کشگ بوتگ۔ روانک پولیس تھانہ دگ ءُ تربت ءِ مزن دگ ءَ چہ گشت کنان ءُ بنجاہی چارراہ بزاں شہید پدا چوک ءِ سرا اتک ءُ زہرشانی درشان کت۔ روانک ءَ بیگواہ بوتگیں مردمانی کہول، حق دو تحریک، تربت سول سوسائٹی ءُ نودربر ساڑی بوتگاں۔ اے ساعت ءَ چارراہ ءِ سرا زہرشانی ءُ گشتانک دیگ بوت کہ کراچی یونیورسٹی ءِ دو شاہزانتی ءِ نودربر دودا ابراہیم ءُ گمشاد گنی بلوچ مسکین چورنگی کراچی ءَ چہ ءُ دگہ یکے نوربخش نامیں پوریاگریں ورنائے رئیس گوٹ ءَ چہ بیگواہ کنگ بوتگ۔ گوشگ بوت کہ اگاں اشاں گناہ ءُ میارے کتگ، گڑا اے آمدگس ءَ پیش کنگ بہ بنت ءُ سزا دیگ بہ بنت، ناں کہ اے وڑ گار ءُ بیگواہ کنگ بہ بنت۔ کراچی یونیورسٹی وانگا بیتا، 7 جون صبح بانگواہ 5 بجہ گمشاد ءُ دودا یہ کمرے توکا چی مسکیں چورنگی ءَ چست کنگ بیتگا۔ گناہ و خطا ہما بزاں کہ چی بیتگا، مئے حالاں و بے گناہے۔ نوربخش بلوچ ولد حبیب کراچی ءِ رئیس گوٹا چہ شپ ءِ 2 بجہ چست کنگ بیتا۔ داننگتگا آئی ءِ حال احوال ہچ نیستیں۔ شما بیائے اے قانون و کانسٹیٹیوشن ءِ اے لا ہاں شما ہمیشانی سرا اپلائی بکنے و ایشانی ایف I R بکنائینے۔ بلے بغیر ایشانی، بغیر جست و پرسا، بغیر ایشان بیگواہ کنگا یک شریں کارے نہ۔ گڈسرا گوشگ بوت کہ یونیورسٹی پہ بلوچ نودربرانی واستہ پل ءِ سلات جوڑ بوتگاں۔ نودربر ترس و بیم و ذہنی نادراہی ءِ آماچاں، ونت کت کنگا نہ آں۔ لوٹ کنگ بوت کہ گار و بیگواہ کنگ ءِ رپک ہلاس کنگ بہ بیت تاکہ نودربر آسودگی ءِ گوما ونت بہ کن انت۔ گدروشیا پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔